ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم، إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان، إن الحكم إلا لله، أمر ألا تعبدوا إلا إياه، ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون۔ ہمایانی کہ شما بید اللہ ءَ بندگی ءَ کن ات، آ ہشک ءَ لہتے نام انت کہ شما ءُ شمئے پت ءُ پیرکاں وت نام بستگ انت۔ اللہ ءَ پہ اشی ءَ ہچ پیمیں دلیل دیم نہ داتگ۔ حکم تہنا اللہ ءِ جندئیگ انت۔ ہمائی ءَ حکم داتگ کہ بندگی ءَ مکن ات، بلے ایوکا ہمائی ءَ۔ ہمش انت محکمیں دین، بلے گیشتریں مردم نزان انت۔ اشی ءِ یک مطلبے ہمش انت کہ اشانی نام معبود شما وت ایر کتگاں، اللہ ءَ ایر نہ کتگاں۔ حقیقت ءَ نہ آ معبود انت ءُ نہ آیانی بابت ءَ اللہ پاک ءَ ہچ پیمیں دلیلے نازل کتگ۔ دومی مطلب اش انت کہ اشانی اے وڑ وڑیں نام کہ شما بستگاں، چو کہ مرچاں مشہور انت کہ فلان داتا گنج بخش انت ءُ فلان غریب نواز انت، اے شمئے وتی نام بستگیں ناماں۔ اللہ پاک ءَ اشانی بابت ءَ ہچ پیمیں دلیل نازل نہ کتگ۔